السلام علیکم دوستو، میں تاں ایں موضوع کوں ٹچ نہ کرݨ چاہندا، عدنان سلیمان اور سونیا اعظم والا، لیکن دوستاں دے زور دے اتے، اصرار دے اتے، بار بار میسج دے اتے، کالیں دے اتے میں اے ڳالھ کوں ولا واضح کرݨ چاہندا۔ ڳالھ اے ہے، میں خود وی بچپن کنے ناجائز اور جھوٹے ایف آئی آراں دے بار چاتن۔ میکوں پتہ ہے جھوٹی ایف I R نال کتنا کجھ نقصان تھیندے، کتنا ٻچیں دے مستقبل تباہ تھی ویندن، کتنا کاروبار تباہ تھی ویندن، تے ذہنی حالت کتنا ہک ناجائز بندے دے نال اوندا خاندان کتنا متاثر تھیندے، اے میکوں پتہ ہے۔ میں ایں کرب وچوں گزریا کھڑا، ہک دفعہ نہیں، بار بار۔ میں زندگی وچ ترے دفعہ ناجائز ایف آئی آراں دا بار چاتے، جیڑھے میرے والد صاحب تے تھیا، اور میں ایں ݙکھ وچوں گزریا ہویا ہاں۔ ڳالھ اے ہے مارکا، میں سمجھدا سوشل میڈیا نے پولیس دی تفتیش کوں آسان کر ݙتے۔ ہݨ ایں ٹائم اگر پولیس غیر جانبدارانہ تحقیق و تفتیش کرے تو ہر شے ٻاہر آ سڳدی ہے، آ ویسی، آ ڳئی ہے۔ ہوندے نال میں اے چاہندا جو اعظم خان نال وی جیڑھی زیادتی تھئی ہے، اوندا وی ازالہ تھیوے۔ اگر ݙوجھے فریق نال وی زیادتی تھئی ہے تو اوندا وی ازالہ تھیوے۔ جیڑھا جتنا گناہگار ہے، اوندے خلاف اتنا لکھ کے اوکوں سزا ݙیوائی ونڄے۔ جھوٹی ایف I R چاہے ہک ککڑ دے انڈے دی ہووے یا 302 دی ہووے، او جھوٹی ہے۔ ساݙا عقیدہ، ساݙا مذہب، ساݙا ایمان، ساݙی ثقافت، ساݙا کلچر، ساݙا وسیب ایں شے دی اجازت نہیں ݙیندا اساں کہیں کوں جھوٹی ایف I R اچ گھنوں۔ ہاں، جیندا حق بݨے، جیندی زیادتی ثابت تھی ونڄے، اوکوں سزا ملݨی چاہیدی ہے۔ ایں حوالے نال میں کہ میں ڳالھ مہاڑ کراں جو دوستیں دا ٻہوں اصرار ہا میرے اتے، بھئی تساں سئیں او ڳالھ کیتی ہے تے اے ڳالھ وی کرو۔ ݙیکھو، ڳالھ میں واضح کر ݙتی ہے جو میں خود وی جھوٹے ایف آئی آراں دے بار چاتن ہک، ݙو، ترے دفعہ۔ میں بچپن ہا اوں ویلے، میکوں پتہ ہے جو او جھوٹے ایف آئی آراں دے کتنا فاصلے پیدا تھیندن، کتنا ٻچیں دا مستقبل ختم تھیندے، کتنا معاشی ابتری آندی ہے، کیا کجھ تھیندے ایں معاشرے اچ۔ مارکا، ایں معاشرے اچ ہن وے ݙو زندگیاں، ہک ہے لڑدے ہوئے دی زندگی، ݙوجھی ہے مردے ہوئے دی زندگی، تریجھی زندگی دا کوئی ناں کائنی۔ تے میں وی ہنیں زندگیاں دے وچ ہاں، پتہ نہیں کیڑھی اچ ہاں، اے میکوں کوئی پتہ کائنی۔ پاکستان زندہ باد۔